جڏهن کان نڀاڳي ڇوري ڄمي آهي، اسان جا مسئلا حل ئي ڪونه ٿا ٿين. اهڙو ڪو پير ڳرو اٿس. ڏوهه رڳو نياڻيء جو آ، باقي توهان جا ته پير سبتا آهن. ادا، غريبن جو ڪهڙو داد فرياد، سڄي زندگي ننڌڻڪا بڻجي گذاريندا. ادا، ٻڌو آ ته پوليس ۾ ڪيس داخل ڪيو اٿن. مون کي توهان اهو ٻڌايو ته پوليس ڪهڙي جاچ ڪندي؟ ڪهڙي ماڻهو کي گرفتار ڪري وٺي ايندي؟ ڄاري ويٺا هڻو. مان ته چوان ٿي انهن ڇوڪرن کي گهرائي ڪري نياڻي جو رشتو پيرل لاء وٺو. نياڻي ويچاري سکي زندگي گذاريندي. ها مريم، ان جي باري ۾ به سوچيندس. ادا، سوچيو نه، اهو رشتو مون لاء وٺو. پهريان تون خانڻ جو چاليهو ته گذرڻ ڏي، پوء مان انهن ڇوڪرن سان ڳالهائيندس ۽ مون کي پوري پوري پڪ آ ته ڇوڪرا رشتي ڏيڻ کان انڪار ڪونه ڪندا. توهان ڇا ٿا سمجهو ته مٺڻ کي مراد ئي اغوا ڪيو آهي؟ ٻيو ڪير ٿي سگهي ٿو؟ اهي ئي همراهه جيڪي ادا مٺڻ جي مٿان فائر ڪن پيا.